በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምስ ኩልኻትኩም ይኹን። ኣብ ኩሉ ዓውዳት ዓለም ኮይንኩም ትከታተሉና ዘለኹም ተከታተልትና ሕጂውን እግዚአብሔር ብምሕረቱ ብፍቅሩ ብለውሃቱ بملكوتاوي حلواء حليو كساب ساعة زيقا بدحان سلام سلز حلوانان زعقبنان كبرن مسغانان أملخون وداسين نزل علم ألم نزخر سمو يخون مزمور مريم بزبلار استيز جمرنايو رابعي كفال كنقصلينا እግዚአብሔር መንፈስ ቅዱስ በዚህ አርእስ እዚ ገይሩ ክበጽሐና ክምህረና ነፍስና ከፈትሸና ቅዱስ ፍቃዱ ይኹን አሜን። ኣብዚ ሓለፈ ሳልሳይ ክፋል ዝረአናዮ መንፈሰይ በአምላኸይ በመድሓንየይ ባህ ይብሎ ዝብል ዝረአናዮ ቅድስት ድንግል ማርያም መጀመርታን እግዚአብሔር በምዕባይ በምስጋና ጀሚራ እቲ ምስጋና ድማ ካብ ምንታይ ከም ዝመፀ ምክንያቱ ሓጎስ ምዃኑ ኣብ መንፈሳዊ ህይወት ድማ እዚ ኣገዳሲ ምዃኑ መጀመርታ ክርስቶስ ይመጽእ ልቢ ብሓጎስ ይምላእ ሓጎስ ድማ ናብ ምስጋና ይመርሕ ምስጋና ፍረ ናይ ሓቀኛ ሓጎስ ምዃኑ ርኢና ነርና ነፍሰይ ኢላ ጀሚራ ድሕሪኡ ከዓ መንፈሰይ ከም ዝበለት ኩለንተናኣን እግዚአብሔር كم زوفيت حسابا سمعيتا لبا فقادا هيوتا خلو نجزي أبيهر كم زوفيت أملاخي مبالا دما نايقلي ركب طبق زخونا مسك جزي أبيهر كم زنبرا جزي أبيهر نابانا كربا مخانو نحناون بخوم نجزي أبيهر كن قربون كن لليون كم زقبانا مدحانيي زبل قال كريستوس زبل قال إيسوس زبل قال نعخا عرفت خاديو ويس حتى خادي زبل بسفح زبله رئينا نيرنا دنجل مريم كم كله ود أدم دحنت كم زد ليا مدحانيي مبالا رئينا نيرنا مالتيو لما عنتي نرؤيو دما فقدي 48 زلو كوينو وردت باريو سلاز رأيه كاب حجي كلهم ولدو بصئتي كبلون يوم زبل قالي داخل رئي بزق ازي خنستنتن نهوتنا زتقم دمان خنرخبلو ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ፈቃድ ይኹን። ድንግል ማርያም በአምላኻ በመድሓኒኣ ተሓጒሳ ሕጂ ድማ ምኽንያት እቲ ሓጎስ ትገልጽ ውርደት ባሪያኡ ስለ ዝረአየ ኢላ እግዚአብሔር ኣብ ቅድስት ድንግል ማርያም እንታይ ይሪዩ ዝብል ሓሳብ ክንመጽእ ኣብቲ እስመ ርእየ ህማማ ለኣመቱ እንዲህ ዝብል እንታይ እቲ ሕማም ኣብ ትግርኛ ውርደት ኢሉ ይገሊጽዎ ዘሎ ኣብ ውሽጢ ድንግል ማርያም መን ከም ዘላ ኢና ንርኢ
ويدما تحمام تبهايل زلو انتايو توردت زبل زلو كنريئينا قاسيلنا أو أرثوذكساوي تمرتي اتموبتات نحاتيات كم حمام يوم زريئو مالتي كم حمام يوم زريئو نحاتيات سلازي እግዚአብሔር ናይ ደቂ ሰባት ውርደት ናይ ደቂ ሰባት ካብኣቶም ምፍላይ ካብ እግዚአብሔር ምፍላይ ርእዩ ስለዚ ከድሕን ከም ዝመፀ ናይ ህዋን ውርደት ከም ዝረአየ ናይ ደቂ ሰባት ውርደት ከም ዝረአየ ሕማም ከም ዝረአየ እግዚአብሔር ድማ ሕማም ደቂ ሰባት ክስከም حمامم كوجد كحوي كفوس كم زمتة إلى نرئ مالتي بفلا يبتمرت دحنات تموبتات تقول صخلون حد كم حمام غيرهم يوم تقول صوا مالتي كريستوس كم فوسي كم حاكم مالتي سلازي قدس دنجل ماريام وردت باريو سلاز رأيه እግዚአብሔር እንታይ ይሪኡ ኣብ ድንግል ማርያም እንታይ ይሪኡ እግዚአብሔር ሃፍታ ወይ ዓሌታ ወይ ጽባቐኣ ወይ ስልጣና እንታይ ይሪኡ እግዚአብሔር ኣብ ድንግል ማርያም ዝረአዮሲ እንታይ እግዚአብሔር ኣብ ቅድስት ድንግል ማርያም ዝረአዮ ትሕትና እዩ ንሕትሕትና ባረኡ ይሪኡ እዚ ኣብ መላእ መጽሓፍ ቅዱስ ካብቶም ዝዓበዩ ጥቕስታት ሓደ እዩ ትሕትና ስለዚ እግዚአብሔር ንትሕትና ቅድስት ድንግል ማርያም ሪኡ ትሕትና ቅድስት ድንግል ማርያም ሪኡ መንፈሳውነታ ሪኡ ንኣምላኽ ዘለዋ ምግልጋል ሪኡ እግዚአብሔር ስለዚ እግዚአብሔር ቀዳማይ ነገር ዝርእያ ወይ ድማ ዝረአያ ነገር ትሕትና እያ ኣብ ኦርቶዶክሳዊ ትምህርቲ ትሕትና መሰረት ኩሉ ጽድቂ እዩ በቃ ትሕትናሲ መሰረት ኩሉ ጽድቂ ትሕትና እንድሕዳ ዘይሃልዩ ጽድቂ የለን ካብ እግዚአብሔር በረኸት የለን ካብ እግዚአብሔር ቅድስና የለን ኩሉ ነገር የብልካን ምክንያቱ ጾሩ ኢኻ ትኸውን ዘለኻ ንእግዚአብሔር ባዕላውን ዕብያት ካብ ዙፋናቶም ኣውረዶም ኢላውን ገሊጻትላ ክሪአይና ስለዚ ኣብ ኦርቶዶክሳዊ ትምህርቲ ትሕትና መሰረት እዩ ኣዝዩ ኢሰንሻሊ ኣገዳሲ ነገር እዩ ማለት እዩ ኩሉ ጽቡቕ ግብሪ ካብ ትሕትና እዩ ዝመጽ ወይ ድማ ዝበቁል ተመበታት ከም ዝብልዎ ከም በዓል ቅዱስ ይስሐቅ ሰብርያዊ ማለት እዩ ስለዚ ትሕትና ኣዝዩ ኣገዳሲ እዩ ድንግል ማርያም ብድንግልና ወይ በቲ ዝተወሃባ ክብሪ ኣይተመካሕትን እግዚአብሔር ድንግልናይ ስለ ዝረአዮ እኳ እዩ ኣይበለትን በቲ ዝተወሃባ ክብሪ እውን ኣይተመካሕትን ብትሕትና ዝተለለየት በቃ እግዚአብሔር ሲ ትሕትና ባሪኡ ሪኡ ውርደት ባሪኡ ሪኡ ኢላ ብሓቂ እዚ ናይ ብዙሓት ሰባት ሽግር እዩ ሰባት ናብ ውርደቶም ናብ ትሕትንኦም ዘይኮኑ ዝርእዩ ናብ ዕብየቶም ናብ ክብረቶም እዮም ዝርእዩ ዳእገሌ ተባሂሎም ክጽውዕዮም ዝደልዩ ቅድስት ድንግል ማርያም ግና ብኡ ክትጽዋዕ ብኡ ክትልለ ብድንግልናኣ ክትመካሕ በቲ ዝተወሃባ ክትመካሕ ብኡ ክትረአ ፈጺማ ድልየት ኣይነበራን ህይወታኸም ይነበረን ብትሕትናኣ ዝተለልየት ነይራ ማለት እዩ ቅድስት ድንግል ማርያም ካብ ኩለን ኣንስቲ ብርኽቲ ብልጽቲ እያ
جنا بعلا أنا خوي أي بلتن جزاء كبرى أي تقصتن أتي نسا زتقصتون زبلتون نجر تحتنا نبرة حقنا تحتنا نرأس أقوى أنت تكبرني أترقني بك حقنا تحتنا نرأس أترقني بك كاب كبري ترحق بتحتنا تقلت بتحتنا ترقى أتدلمبر نجزء رأس أنا خمزي لا شيء ترقني كاب كبرن كاب كل علماء والنجر يتهدم كم تي قدوس إسحاق زي هاسسون لكبرات يقويه وزي يقويون يهاسساو اتي نخبرات زدلين سبسي كبرات كاو انتاي قبرا يرحقا يهدما اتي خاب كبري زرحقن اتي خبري انتاي قبر يقويو إذا مالت انتهي مالتي أنا خبر بق أنا خبري قبأني أنا خنقص أنا ختصوع أنا خمزي لي كبري جزء رأسه زدل السبسي يتخبري خاو انتهي قبر رحق يوارد مالت كاب كبري أنا أي قبأنني أنا نزي بقو أيكون كن أنا أي بقو عني زبل سبقنا يتخبري انتهي قبرو مالتي يماتو كبري أبرئس خبري كبرئسي أبرئس خبري ناوسخ يخي ما سلازي حق أنيا تحتنا جزء رأسها كنت يتقبرني يترقني سلازي دنكل مريم دم إزين يرو زخول لك زي أبير بملاخ جبريل تبسيرها السخي كابن السبرختي أخي فرم هتسنكون بروخي دخابخ زولد ودلو على أملاك بحالي سجاز تملاكي يلوا قدسي السابعون بهم منصر وديساتا نجيراتا جن زي أبير تحتنا باري وردت باري وسلا زرعي إلاتو يا بير مسكن نزي هو زي أبي هوتنا خن الله ومرز قبعنا أجزي أبير ناب تحتنا رأي أجزي أبير ناب وردتها رأي تحتنا أسل زليو ده يخون تحتنا أسل زليو يخون أيكونن انتهي ده صقا أملاك كتقبل زخئل لبي تحوت لبي تراي سلازخونيو صقا أملاك زقبل لبي انتاي تحوت لبي سلازخونه تراحيو እግዚአብሔር ኣብ ዑብያት ይሓድርኒ እግዚአብሔር ንዑብያት ጸጋ ይህቦምኒ እግዚአብሔር ኣብቶም ንኽብሩ ዘዋርዱ ታይገብርኒ ጸጉ ይገፍፍ ያይሕድርኒ ስለዚ እግዚአብሔር ነትሕትና ዝረአየሉ ጸጋ ኣምላኽ ክቅበል ዝኽእል ትሑት ልቢ ስለዝኾነ እዩ ምክንያቱ ዑብያትን እግዚአብሔርን ናንጻርዩ በቃ አንጻርዩ እግዚአብሔር ንዑብያት ታይገብሮም ይጻረሮም ይቃወሞም እግዚአብሔር ዑብያት ኣብ ቅድሚ እግዚአብሔር ስፍራ የብሎምን ኣብ ህላዌ እግዚአብሔር ስፍራ የብሎምን ኣብ ጸጋ እግዚአብሔር ስፍራ የብሎምን ዑብያት ትሑታት ግና ነቶም ትሕት ዝብሉ ግና እግዚአብሔር ጸግኡ ኣብ ኣቶም ይሕድር ኣብ ያዕቆብ ምዕራፍ 4:6 ኣምላኽ ንዑብያት ይቃወሞም ንትሑታት ግና ጸጋ ይህቦም ኢሉ ስለዚ ቅድስት ድንግል ማርያም ጸጋ ዝተቀበለት ብትሕትናኣ እያ ስለዚ ጸጋ እግዚአብሔር ክንቀበል እንድሕዳ ኮይና ኣነ ዘይጠቅም እየ ክንብል ክንክእላለን ኣነ ዘይጠቅም እየ ክንብል ክንክእላለን ኣነ ኣይግባኣንን እዩ ክንብል ክንክእላለን ነው ጎይታ ኣነ ባዶ እየ ኣነ ነዚ ክብሪ እዚ ኣይበቅዕኒ ኣነ ከምዚ ክኸውን ኣይበቅዕኒ ኣነ ኣገልገሊካ ክኸውን ኣይበቅዕኒ ዝብል ትሑት መንፈስ ክህልወና ይግብኦ
بتعبيت تمات إرقات سجاج زي أبيهر كتقبل مفتان زي أبيهر أنصار زي أبيهر تعتق الله مالتي كلهم توم أنصار زي أبيهر استعتقوا السبات ملائكتهم كترفوا كلهم وردت يوم تقوانا تصيفهم سلازي قدس دنجل مريم ጸጋ زتقبلت بتحتنا ايو كم قدس دنجل مريم انا أبقين እግዚአብሔር تحت ليه ازي انا بقى زي سؤال كازناي لومر زربان يقدفو زي تياتر تواصؤ مسرح أكيد مسابات دين النيلكا زي نسي يكون تسو تحتنا يكون دين النيلكا كيت أني حكا أب حقنيا ريل هيوت حقنيا هيوت تكبراوي هيوت كتمت خلها كلت سب تغير نحداهم كان السخام مجمرت أنت حتى يكون كان نيلكا مالتي سلذي أب كلن بخلن بتحتنا خنا قلقل بتحتنا خنا ملالس كنكل ألنا ጸጋ أملاخ أبتحوتات إيو زحدر قصينا خنرئينا دنجل مريم بارياؤو إلاتو أمتو بارياؤو وردت بارياؤو كريستوس كو أيو أما هتصنا زلو أفكار سازلو سميات كتصوروا زي كقولوا كحزوا زي كقولوا كوسنوا زي كقولوا أما هتصنا استوسنة نجوس نجستات قويتا قويتوت نحيلات حيلي كريستوس أما هتصنا تتصوير له سازين جزار أسا نجستي نجست نجستات إله تصوع أي كالتن أي بلتن نرأسها نجستي أي بلتن تايدا بلت باريا أو إلى النفس تصوعتها كمتي أبلوقاس حادة 38 زبالتو إنه أنا باريا እግዚአብሔር إيه إنه أنا باريا እግዚአብሔር إيه إلى ننفسها بهم ألا ليتا بهم تصوعتا قويتنا يسوس كريستوس كل غيركم سي نحنا زين تقم باروت إنا ولو كم زبالة نوانجيل بجوري زغلصت ناي مجمريا وانجيلاويت نوانجيل بهيوتا زغلصت بهيوتا زنبرتلو ناي مجمريا وانجيلاويت كنبلان خلنا ناي مجمريا وانجيل زتبسرت قدس دنجل مريم ناي مجمريا نوانجيل بهيوتا زنبرتو قدس دنجل مريم أنا باري እግዚአብሔር يردعنا الله خبراتي زبلا زلو يردعنا الله أنا باريا እግዚአብሔር إيه ክርስቶስ ይማህፀና ዘለኮ ክርስቶስ ክትቀበል እኳያ ትዳሎ ዘላ ዝንገራ ዘሎ እግዚአብሔር أب تحتاتي زحدر أب نفسهم زواردو كبر እግዚአብሔር لعل زبلو كبرهم زتحتو እግዚአብሔር كم زرأ زقبرو نساتهم قنا زي الرأي سلازي نحنا باروت እግዚአብሔርنا سلازي قدس دنجل مريم
كسب كندزي أكن እግዚአብሔር نفسا خابزت حدث نحنا خدا أكسب كنده إنا نفسنا خلنا نتحدث كبعنا نحنا باروت إنا خلنا بدي كبعنا مالتي نسا نجست علم كموهان باريا እግዚአብሔር موهان مريضة إذا أنا يقدسان من قديو ناي قدسان هيوتيو أب عالم سلطان أيدولين سبات أب عالم دلنا سلطاننا ندلي كبرينا ندلي قدسان جنا أقلقلوت يوم زدليو እግዚአብሔር መገልጋል ካብ ስልጣን ላዕሊ ልዕሊ ኩሉ እዩ ንእግዚአብሔር መገልጋል ከምኡ ይኹነልና ክብራተይ ከምኡ ይኹነልና ንእግዚአብሔር መገልጋል ልዕሊ ኩሉ ስልጣን ጌርና ክንቆጽሮ ልዕሊ ኩሉ ክብሪ ጌርና ክንቆጽሮ እግዚአብሔር ድማ በመጠን እቲ በትሕትና ዘገልገልናዮን بتحتنا تملالسنا يون يو صقا زهبنا كم تقديمه زبلكو اتي خاب كبرات زغوي كبرات ددحرو يسعبه نتي نخبرات زغوي نخبرات زدلي نوداسي زدلي غنا كبرات كابو يرحق ما خاب كنس دنگل مريم ابسو منزي بحقي زصوم زلخو صوم تردي إنديو كم قدس دنجل مريم بتحتنا ملالس على الأخرين نجزاء بيهرب هوتي عبية دي منفسين نفسين نجزاء بيهر بجزاء بيهر حقوس ديو كرسوس عرفتي ديو ويش حتيو بحقي أبا قلقلتي بتحتنا ملالس على الأخرين ويش بتعبيت الملالس على الأخرين بتعبيت النحدات نملالس علينا بتحتنا خلنا ملالس نسحاتنا أكيد እግዚአብሔር نفسنا خنوارد يقبأنا مالتي وردت باريء سلازرآية كاب حجي جميرهم كلهم ولدو بصتي كبلوني يوم نهو يسبصوني كل تولد نهو إمزيس يسبصوني كل تولد إزاي تنبيتي كم أكتب الكلا تخبر ويدما تعبى أيقونة زلا إزاي كمتي أقدم زبالكو مزمور مريم زبالنايو درست ناي منفس قدوس يويلنا منفس قدوس أبلبي قدس دنجل مريم زوحازو يويلنا نيرنا مالتي سلازي كاب حجي كلهم ولدو بصوت تخبلوني أم تبزلا قدس دنجل مريم منفس قدوس زغلوصيا تزارب زلا مالتي منفس قدوس زغلوصو منفس قدوس ابلبها زوحازو يا تزارب زلا سلازي كلهم ولدات زغبرو زبلو بمنفس قدوس كم تنبيت تزاربت مالتي سلازي ازي ناي قدس دنجل مريم ولقاو فقاد ايكونن وي ناي قدس دنجل مريم دليت ايكونن انتي نايلنا ابسالسا كفال حسابا لبا سمعتا فقادا ملو هيوتا نغزابير زوفيت يا إلنا نيرنا مالتي سلازي ازي دما ولقاو فقاد ناي قدس دنجل مريم ايكونن ناتا دليت ايكونن ازي تنبيتي منفس قدوس زنا غرا منفس قدوس ابلبا حديرو زتنبياي اذا تنبيت دما تاخوينو تفصيمو كلهم ولدو كل تولد كلهم ولدتات قلصي مالتي قال ولدو وي حدا ولدو اي بلتن دايدا كلهم ولدو كلهم ولدتات كاب زمن حواريات جميرو كسع لومي مالتي كاب زمن حواريات جميرو كسع لومي كسع حج بيت كريستيان نزيت بيت
ازي تفصمو الله بقى كلهم ولدتان እግዚአብሔር ይመስገን بقى برخت احزاب ስለዚ መፀ ኩሉ ወለዶ ببرخت ይውድሳ ስለዚ ንቅድስ ድንግል ማርያም ክንውድሳ ኸለና ክንኽብራ ኸለና እግዚአብሔር አብአ ዝገበሮ ዓቢ ስራሕ ንምኽባር እዩ ኣዝዩ ጥንቃቐ የድልዮ ብፅእቲ ኢኺ ብርኽቲ ኢኺ ንጽህቲ ኢኺ ኩሉ ወዘተረፈ ክንብላ ኸለና ነቲ እግዚአብሔር አብአ ዝሰርሖ ዓቢ ናይ ድሕነት ስራሕ ንምኽባር እዩ ስለዚ እዚ እቲ ንቅድስት ድንግል ማርያም ክነኽብራ ኸለና ማለት እዩ እዚ ኣብ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ኣምልኾ ዘይኮነ ክብሪ veneration እዩ ኣምልኾ ይኮን ላትሪያ ኣይኮነን ኣምልኾ ንእግዚአብሔር ጥራሕ ዝወሃብ ንእግዚአብሔር ጥራሕ ዝተሓዘ እዩ ስለዚ ንቅድስት ድንግል ማርያም ኣይነምልኻን ኢና እንታይ ደኣ ንኽብራ ኢና ክነኽብራ ኸለና እውን በቲ እግዚአብሔር አብአ ዝሰርሖ ስራሕ ናይ ምድሓን ስራሕ ነቲ አብአ ዝገበሮ እግዚአብሔር ንዑ እንታይ ንገብሮ ማለት ነኽብሮ ምክንያቱ ናይ ምድሓና ስራሕ አብአ እዩ ኣብ ቅድስት ድንግል ማርያም እዩ ተሰሪሑ ተቐሚሙ ተቐመም ክርስቶስ ኣብ ቅድስት ድንግል ማርያም እዩ ሰብ ኮይኑ ወይ ድማ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበይሱ ኣብ ማህፀና 9 ወርሕን 5 መዓልትን ገይሩ ንኣምላኽ ወሊዳቶ ማለት እዩ ስለዚ ነቲ ናይ ምድሓን ስራሕ ምስጢረ ስጋውየ ንዑ ኢና ንገልጽ ዘለና ማለት እዩ ነቲ እግዚአብሔር ዝገበሮ ስራሕ ንዑ እንታይ ንገብሮ ነኽብሮ ስለዚ ንስኽ ብፅእቲ ኢኺ ንብላ ብፁእ ወይ ድማ ብፅእቲ ማለት እንታይ ማለት እዩ ኣብ መጽሓፍ ቅዱስና ወይ ብልሳን ብቋንቋ ብልሳን መጽሓፍ ቅዱስ ክንዛረብ ከለና ብፁእ ማለት ብጸጋ ኣምላኽ ዝተባረኸ ሰብ ማለት እዩ ብጸጋ ኣምላኽ ዝተባረኸ ሰብ እቲ በረኸት ዳዊት ኣቀዲማ ዝበልናዮ በኣ በረኸት ኣሕዛብ እቲ በረኸት ኣሕዛብ ተባሂሉ ዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ካብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለቢሱ ማለት እዩ ስለዚ ብፅእቲ ወይ ድማ ብፁእ ዝብል ብጸጋ ኣምላኽ ዝተባረኸ ሰብ ማለት እዩ ስለዚ ቅድስት ድንግል ማርያም ድማ ብፅእቲ ዝተባህለት ጸጋ ኣምላኽ ስለ ዝተቐበለት እዩ ከምቲ ቅዱስ ገብርኤል ዝበላ ኦ ጸጋ ዝተመላእኪ ሉቃስ 1:28 ጸጋ ዝተመላእኪ ስለዚ ብፅእቲ ማለት ብጸጋ ኣምላኽ ዝተመልአት ብጸጋ ኣምላኽ ዝተባረኸት እያ ስለዚ ኩሎም ወለዶ ብፅእቲ ይብልዋ ብፅእቲ ንብላ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ቅድስት ድንግል ማርያም ንክርስቶስ ብምጥናስ ካብቶም ኣቦታት ሓደ ንክርስቶስ ብምጥናስ ጥራይ ኣይኮነትን ብፅእቲ ንክርስቶስ ብምጥናስ ጥራሕ ኣይኮነትን ጥንስቲ እንታይ ዳ ብፅእቲ ዝያዳ እምነት ክርስቶስ ብምቕባላ ብፅእቲ እያ ልዕልቲ ንክርስቶስ ኣብ ማህፀና ምፃርሲ ነቲ ዘይከኣል ነገር ነቲ ንኽትሰምዖሲ ኣዝዩ ከቢድ ዝኾነ ነገር ብእምነት ምቕባላ ብፅእቲ የብላ
أزيز كميل خون مسؤولة تسين نجزابير السأنا نجري يلن مسؤولة تملأ زيادة اتأمنت كريستوس تأمنتات بمقبلة بتصأتي يبلا زيادة سلازي دنجل مريم اتزعبه كبرى امنتان تأزازنتان مخانو امنتان تأزازنتان مخانو ازي خان كله اماني مرأيا يخون ابنت يخون زيادة بتصناسي ابتي امنت كان تأزازنت كان كم زلو إزرينا سلازي لعلة نكرسوس متناسا زيادة امنت كريستوس بمقبالة بتصأتي يبلا زيادة خبرة امنتان تأزازنتان مخانو لذي زينا عنا نقولاتنا آمنتي نقولاتنا نتوم نسخ بتصأتي إخي إلنا نتصوعا نودسا نخبرا أبنتنا يومالتي اسك ناب هيوتنا مزي نمود أتاقص إزخيد زلخو ناب هيوتنا خنملس كابزيسي نمهارو تمرتي قدس دنجل مريم لعلو كله فترة كبر تقبلها جنا نجزء رأسها باريا إلى صوعتها زين أنا عبي صنع حيال برتع تمهرتيو انتهي تبعي الكاخلو مخد صوعت دلي لو مسي بقدمي أسماتنا زلوس كندي كون يخون كندي يخون ناقدس دنجل ماريان ግን ባሪያ እግዚአብሔር ዝብል ይነሩ እቲ ንጽውዕ ስምን እቲ ነብረሉ ናብራን ህይወትና እንኳ አዝዩ ሰማይን ምድርኒ በቃ ወረቀ ገሊስ በቃ ባር ከምዚ አይልኩም ናይ ጽዋዕኩምኒ ናይ ምስክር ወረቀት ሃቡኒ ዝብሃል ገንዘብ ከፊሉ ሰብ መጋቢ ምስጢር ሊቀ ስልጣናት ሊቀ ማእምራን ሊቀ ሊቃውንቲ መጋቢ ብሉይ መጋቢ አእላፍ አሽሓት መጊቡ ዘይፈልጥሲ መጋቢ ስርዓት ፈልፈለ ጥበባት ፈልፈለ ጥበብ ነቃ ጥበብ ዘይብሃል ነገር እኮ የለን ሎሚ تريور لكم ناقدس دنجل مريم ناس نانسي كابتي تمعرق تخاهن تي كاهن تي قسيس تقشي تي دياقون زبل معرق نسو خي اخل الناسي لقب نوسخلو بتعمي زحفري كريستوس زي كونه اب هيوتنا زرأس نحنا كوينا نرأي نحنا هنا نرأي انتهي خبرلك تايخ قبرلك بمسرته خاهن زخون كان متاريخ خاهن كان مسير نختم مجبو كاي هاورا قدس باولوس كونه انا كم مجبت مسير غير رأينا كويلو نحنا مجبت مسير كوينا يلو كاهن زخون كاكو مسير نمات انه ختمجب قال እግዚአብሔር ختمهري دياقون زخون كخومي سلنتاي خلق ابزدليكا ስለዚህ ንግዛር እስኻ ከተገልግል ዘለኻ እምበር ንክርስቶስ ይኮን ከተገልግል ዘለኻ ስለዚህ እታና አምላኽ አማህ ጸና ዝጾረት አደ አምላኽ ዝተባሃለት ቅድስት ድንግል ማርያም ሲ ስማ በቅድሚ ስማ ባሪያ እግዚአብሔር አነ ባሪያ እግዚአብሔር ዝብል መጸውዒ ነይርዋ ኣብ ሓደ ጽሑፍ ዝረኸብኩስ
دست بلني ختكمل لو ندلي أنا باريا كريستوس ما تشام زخون سب دبداب يخصحف كله أمود أتها ختام كم برال خلصي سموي صحفي وإما فيرماناتو يتقوم تقولي مالتي سلزي أبحد صحف زنببكو إني يا كريستوس باريا أنا باريا كريستوس تبل دس تبل قاليا دس تبل قاليا قدس لينك مالامكم يا جينا أنا باريا كريستوس باريا እግዚአብሔር ይላል ስለዚህ ክርስቶስ ክርኤ ኣብ ህይወታ ሙሉ ክርስቶስ ክርኤ እግዚአብሔር ክርኤ እግዚአብሔር ከዓቢ ደኣ ተገልግል ትጎይ ነበረት እንበር ንገዛ ርእሳ ከተርኢላ ቅድስት ድንግል ማርያም ሰሪሓ ትፈልጥኛ ስለዚህ ንማርያም የኽብር ንማርያም መፍቅር የትብል እንድሕር ደኣ ሃሊኻ ከም ማርያም እንድሕር ደኣ ዘይትነብር እንድሕር ደኣ ኮንካ እንታይ እዩ ንማርያም መፍቃርካ ንማርያም መኽባርካ أزيان برنسات سألك مخنياتو خمسين الساعة تنبرو يتنبرني خذلها أي نبرنا سلنا سلازي عبينا قرنا نمهار أنا باريا كريستوس إلى عم صحاب قدسكم أنت صحيح ولا سمع أنا باريا كريستوس بكا أنا نا كريستوس باريا عينه سلازي تستواها بكا بزكم بعد تأكيد كان جزء أبيهر مقل قال لي حيش نا كريستوس زي كونه لا يبكا خنديها اسمات لا يبكا أمها زي متنكا زي تقولون بمنصر منفس مصحف قدس المنفس أو نتكن رئي خلنا إذن كبر استخاب مدلاي لذي خمس عات كنت انقاقي قبعنا مالتي كنت انقاقي قبعنا قدس دنجي مريم أنا باريا إلى سو باريا እግዚአብሔር إلى النفس سويا ስለዚህ نحن باروتينا خنودي قبعنا مالتي أجلجلتي تلعل أملاخنا خنقول لك بعدنا مالتي እግዚአብሔር نتحتات يلعلم لك كم أنت لك እግዚአብሔር يلعلك لعل يبلك كبري نايز علم نايز مدري مدراو خبري مدراو عبيت كله انتاي حلافي تحتنا جنا أمنجس سمعت كبرت ولدنا أمنجس سمعت توكا ندنقل مريم بصئتي كنبلا خلنا اتي منفس قدس أقدمو لسنبيو تنبيت مفتصام ايو سلازي أبزت تقصدي كلتا عبيتي حقتات إنا نمهار مالتي قداماي እግዚአብሔር نتحت لبي كم زرئي سمرئي وردت وارئي مو كم زبدت نتحت لبي ويدما ناف تحت لبي يو እግዚአብሔር زرئي أجلجالي خيط خونن نعقو خاون زبل كله مزحف قدسنا لذلك እግዚአብሔር زرئي ناب كبرخا ناب عبيتكا ناب ولدخا ناب عليتكا ناب طعم زيمخا ناب طعم سبكتكا نام ورصص قالاتكا زيكون እግዚአብሔር زرئي እግዚአብሔር زرئي تحت لبخا معرخ انديخا تحت እግዚአብሔር ملكع كايرني نابو قابي خير إن እግዚአብሔር سبع يكونني እግዚአብሔር لبي زمرمر لبي زرئي كمتي أب سامويل زلو سب دقاوي زرئي دقاي زرئي أنا جنا እግዚአብሔር لبي أزرئي له سلازي أكيد مسابات تياتر كنسرح نخلينا تواسو كنسرح نخلينا سبات كم جوسنا نخلينا حتى ذيك خميزة مثلا سبي خنبها نخلينا أكيد እግዚአብሔር جنا نعققها سبات اندحر دا أخبيرو مخا كبرتي دي زبهال كبرتي اندحر دا أخونكا أكين እግዚአብሔር بادو مخانكا كتفلت قبعكا مخنياتو እግዚአብሔር كوم زا مسألة سب أيدلني كوم زا مسألة سب أقلقالي أيدلني እግዚአብሔር تايدللي تحوت لبي زلو أقلقالي يزدلي እግዚአብሔር
እግዚአብሔር ናብ ትሑት ልቢ ዘለዎ ሰብ ይዝርኢ እግዚአብሔር በተም ንዑቃት ገይሩ ብኡ خبرات بسبات ግና ትሑታት ንዑቃትን ዝኾኑ እግዚአብሔር ስራሕ ዝሰርሕ ንዓለም ከመ ገር ኣደኒቕዋ ንድኻታት እዚ ዓለም እዚ ከም ዝመረፀ ደይ ትፈልጥን ይኹም ኮይል ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ስለዚ ትሑት ልቢ ክህልወና ይግባኦ ቅድሚ እግዚአብሔር ብኸምኡ ክንመላለስ ብትሕትና ክንመላለስ እግዚአብሔር ብኸምኡ ክንዕብዮ ይግባአና እቲ ኸላኣይ ኩሎም ወለዶ ንድንግል ማርያም ብጽእቲ ክብሉ እዚ ናይ መንፈስ ቅዱስ ትንቢት ምዃኑ ስለዚ ንቅድስት ድንግል ማርያም ብጽእቲ ዘይብል ዘየኽብር ካብ መንፈስ ቅዱስ ኣይኮነን ማለት እዩ ካብቶም ወለዶ ኣይኮነን ማለት እዩ ምክንያቱ መንፈስ ቅዱስ ኣብ ልቢ ድንግል ማርያም ሓዲሩ ዝተዛረበ በመንፈስ ቅዱስ ተነብየት ትንቢት ስለ ዝኾነ ማለት እዩ ኣዝዩ ደስ ዘብል ቃል እዩ ብጽእቲ ብጸጋ ኣምላኽ ዝተባረኸት ብጸጋ ኣምላኽ ዝተመልአት እዩ ስለዚ እዚ ቃል እዚ ናይ መንፈስ ቅዱስ ትንቢት እዩ ማለት እዩ ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ንእግዚአብሔር ኣምላኽና ይኹን ስለ ጸናሕና ግዜ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር በዚ ቃል እዚ ንልብና ክትንክፎ ንዓና እውን ክምህረና ንእግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይኹን እግዚአብሔር ይመስገን ብሩኽ ጾም ይግበረልና እግዚአብሔር ከም ህይወት ቅድስት ድንግል ማርያም ኣብ ቅድሚኡ ክንመላለስ እግዚአብሔር ብጸግኡ يدقفنا سلسة معكم እግዚአብሔር ኣብ ትገብርዎ ጸሎት ጽኒል ይስማዕኩም ኣኔለ